السلام علیکم۔ خواجہ غاک، نمے کل ءِ بھاز بھاز عید مبارک مرے۔ ای سرور بروہی، وفاقی محتسب نا ہیڈ کوئٹہ ٹی۔ ننا بیسک کاریم دادے کہ اخس کہ وفاقی نا ڈپارٹمنٹ آکو اوتے ٹی بد انتظامی مریک، اونا کاگنیزنس ءِ نن ہلینہ، لہذا نمے ہرا ڈپارٹمنٹ نا بارہ اٹ گڑاس شکایت مرے، ننے آ ڈائریکٹ رابطہ کبو، نن انشاءاللہ او شکایت ءِ نما زو اس مر کینہ۔ داڑکہ وفاقی محتسب نا دروازہ غاک ملوک ءُ، نہ ننے فیس اسے نا ضرورت ءِ اور نہ نمے وکیل نا ضرورت ءِ۔ دا کاریم بغیر فیس اور بغیر وکیل آن اور انشاءاللہ 45 دن نا اندر اندر مریک۔ بھاز بھاز نما مہربانی، منت وار۔ میرے طرف سے تمام اہل پاکستان کو دلی مبارکباد ہو عید الفطر کے موقع پر۔ اللہ تعالیٰ آپ سب کے عبادات قبول فرمائے۔ ہمارا جو مینڈیٹ ہے وہ یہ ہے کہ وفاقی محتسب ان تمام کیسز کو جن میں بد انتظامی پائی جائے وہ ڈیل کرتا ہے۔ تو آپ کو کسی بھی ڈپارٹمنٹ سے کوئی بھی شکایت ہو تو اس کے لیے ہمارے دروازے کھلے ہیں۔ اس کے لیے نہ وکیل کی ضرورت ہے، نہ فیس کی ضرورت ہے۔ اللہ حافظ۔ زما نوم احد آغا دی، زه د کوئټه چیمبر وائس پریزیڈنټ یم او زه و ټولو بلوچستانیان ته، ټولو مسلمانان ته د اختر، د نیکمرغه اختر، کوچني اختر مبارکي وایم او دا هیله کوم د ټولو بلوڅو پښتنو وروڼو او په بلوچستان کې د ګردو اوسېدونکو چې هغه د اختر په خوشحالیانو کې هغه خلک چې د خوشحالیانو سره محرومه دي، هغه په خپلو مدد ورسره وکړي او شریک یې کړي. میں احمد وقاص کاشی اپنی جانب سے اور اپنے ادارے کی جانب سے تمام حاضرین اور ناظرین کو دل کی اتھاہ گہرائیوں سے عید مبارک کہتا ہوں۔ لوگوں کے لیے آسانیاں پیدا کیجیے، جیسے وفاقی محتسب پیدا کر رہا ہے۔ اپنے مسائل، وہ مسائل جو وفاقی محکموں کے ہیں، وفاقی محتسب لائیے اور بنا کسی وکیل اور فیس کے انصاف اپنی دہلیز پہ پائیے۔ شکریہ۔